আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি তাআলা ওয়া বারাকাতুহু। ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি। আলহামদুলিল্লাহি কাফা ওয়া সালামুন আলা ইবাদিহিল্লাযীনা ইসতাফা আম্মা বা'দ। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রাহমানির রহিম। ইন্নাল্লাযীনা ইয়াতলুনা কিতাবাল্লাহ ওয়া আকামুস সালাহ ওয়া আনফিকু মিম্মা রাযাকনাহুম সিররান ওয়া আলানিয়্যাহ ইয়ারজুনা তিজারাতান লান তাবুর। آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم. أصحاب الفضيلة والسماحة والسادة وزملاءنا الأحبة، أولا لا بد لنا أن نصلي على أشرف الخلق محمد المصطفى صلى الله تعالى عليه وسلم بصوت مرتفع، فصلوا على الحبيب الله رب محمد صلى الله عليه وسلم، نحن عباد محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. يا أيها السامعون الكرام، أود أن أخطب أمامكم في هذه الحفلة المباركة حول فضائل تلاوة القرآن، فاستمعوا بكل شوق ورغبة. إن تلاوة القرآن فضلها كثير، يحصل بها المسلم الحسنات وينال الأجر العظيم. تلاوة القرآن من أفضل العبادات التي يتقرب بها العبد إلى ربه، كما قال الله تبارك وتعالى في القرآن المجيد: إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارتهم لن تبور. وقد بين النبي صلى الله تعالى عليه وسلم في حديث المباركة أن قراءة كل حرف بعشر حسنات، فمن قرأ حرفا من كتاب الله فله حسنة والحسنة بعشر أمثالها. لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف. وثبت في حديث الصحيح أن السكينة والرحمة تنزلان على قارئ القرآن. فقد ثبت الحديث: ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده. أن سبحانه وتعالى رفع من قارئ القرآن. فقد ثبت الحديث عن أبي موسى الأشعري قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مثال المؤمن الذي يقرأ القرآن كمثال الأترجة، ريحها طيب وطعامها طيب. ومثال المؤمن الذي لا يقرأ القرآن كمثال التمرة، لا ريح لها وطعمها حلو. أن القرآن الكريم يشفع لصاحبه يوم القيامة، كما سرد في الحديث: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি। মাশাআল্লাহ, সুবহানাল্লাহ, জাযাকাল্লাহু খাইরান কাসীরা।